On y trouve l'arrangement des constituants atomiques dans la matière, les principaux états de la matière, distinction fondamentale entre l'état ordinaire, l'état solide cristallin ou l'état amorphe. Ou après, on y trouve la classification des cristaux. Voilà. Donc nous allons commencer par l'arrangement de voilà, l'arrangement des constituants atomiques dans la matière. Donc, on chauffe les états macroscopiques, les Roma 3 solides, la glace, qui m'a le liquide, voilà, et le gaz. Voilà, ou ça, si on chauffe le gaz, on va passer à l'état, à la quatrième état de la matière qui s'appelle la plasma. Maintenant, le programme d'Yelna, nous allons nous intéresser seulement à trois, voilà, à trois états. Et surtout, surtout pour l'état solide. Donc, on a ce mot pour de l'état solide. Donc, شنو كتلاحظوا معايا هنا شنو الفرق بين السوليد والليكيد والغاز. Donc solide les atomes qui sont متقاربين بيناتهم في الليكيد كيتباعدوا كيفقدوا ديك القوة ديال التماسك ما كيبقاوش متماسكين بقوة وفي الغاز كيزيدوا يتباعدوا والبلازما هنايا كيتايونيزا وماشي شغلنا حنا في البلازما. دونك هنا شنو كنلاحظوا toute particule de la matière est soumise à un mouvement perpétuel aléatoire qui connaît واحد التحرك اللي هو عشوائي croissant هذا التحرك كيكون croissant avec la température. دونك قداش ما ترفعات لا تمبيراتور قداش ما هاد لي بارتيكول ديالنا كيتحركوا. دونك هذا هو السبب اللي كيخلينا ملي نسخنوا مثلا لا غلاس كيدوب لينا اوكي ولا كينصهر لينا. دونك هاد الموفمون بيربيتويل اليطوار هو اللي كيتسمى بلاجيتاسيون تيرميك. Donc, là, on chauffe les propriétés physiques de la matière qui sont mises au, voilà, la densité, la dureté, l'élasticité, la résistance mécanique, conductivité, etc. Après, donc, on chauffe notion de l'ordre dans la matière. Je trouve qu'on double l'ordre. L'ordre qu'on trouve un nédam ou l'organisation. Donc, qu'il y a des ordres total quand la position de toute particule est indépendante de son environnement. L'ordre. Et là, les positions sont aléatoires. Donc, la position elle est indépendante de l'environnement sur le volume de la matière, cas de gaz. Le gaz, elle est désordonnée, mais qui choisit Nedam. Donc les propriétés sont alors isotropes. Donc on trouve les propriétés isotropes. Donc on trouve un nombre identique dans toutes les directions. Donc les propriétés du gaz fait la direction. Derrière la propriété du gaz fait la direction, etc. On chauffe après l'ordre à courte distance. Je ne sais pas l'ordre à courte distance ou la OCD. Quand la dépendance spatiale s'implique que les plus proches voisins. Maintenant, liquide avec les gaz. Car là, on a les motifs qui connaissent, les atomes qui connaissent. C'est l'ordre à courte distance. Ou l'ordre à long. Voilà, on a dit, il a l'ordre à long. كاين واحد لو تيرم اللي هو تقريبا اهم حاجه في هاد لانترودكسيون هو اد امورف. شنو كنقصدو بامورف؟ الا مشيتو قلبتو على امورف غتلقاو الاصل ديالها مورفولوجي. مورفولوجي هو الشكل. دونك وهاد ا هذا سي ان بريفيكس ديال الكونترير بحال نورمال العكس ديالها انورمال. دونك مورف العكس ديالها امورف. امورف ما عندوش ان اوكان فورم ما عندوش واحد الشكل اللي كيميزو با دو فورم بيان ديتيرميني.
دونك سي ان سوليد كي نا با دو فورم بيان ديتيرميني. تقدروا تلمسوا معايا هذه القضيه هذه غير في هذا الشيما هذه، لاحظوا معايا نقدروا نلقاو هنا واحد لا فورم. شوفوا معايا لا فورم كي دايره هنا، شفتوا كاري ياك لا فورم جيومتريك ديليميتي باغ هاد لي زاتوم. و الى جيتو لهنا عاوتاني غتلقاو واحد الشكل اخر، شفتوا يعني ما كاينش واحد النظام اللي كيتعاود نورمالمون. الى جيتو لهنا عاوتاني غتلقاو واحد الشكل. دونك هنايا هاد ليطا هادي كتسمى ديزوردوني، غير مرتبه. اوكي ما كاينش ترتيب، وملي ما كيكونش عندنا ترتيب هذا كيتسمى ان سوليد كي امورف. بحال مثلا الزاج، اوكي لي فير هما سو سون دي سوليد كي سون امورف، ما كاينش واحد الترتيب في البنيه ديالهم. باغ كونتر الا دزنا مثلا فوالا الان اس ال الملحه فيها واحد الترتيب، كاين واحد النظام كيتعاود، وهو هادشي اللي غنشوفو هنا في لوردر الون ديستونس او ال دي كون تو لي بارتيكول اون اون ديبوندونس سباسيال اونتر ال، كيكونوا مترابطين ما بيناتهم في لاسباس فيا دي غولاسيون جيومتريك. دونك الى لاحظتوا معايا دابا هنا في هذا الشكل هذا، كتلاحظوا معايا ان الكوب يل سو ريبيت في هذا لاسب في هذا الريزو هذا. لاحظتوا معايا هذا لو كوب كيتعاود هذا الشكل الهندسي، يعني كاين واحد لا بيريوديسيتي، كاين واحد التكرار في فوالا في هاد لا فورم جيومتريك. وهادو هما لي سوليد كريستالان. دونك كريستالان هي العكس ديال امورف، سيل فو بلي كريستالان العكس ديال امورف هي كريستال. وشنو كنقصدو بكريستال؟ دونك الا كانت امورف هي ما منظماش، كريستال هي منظم. اوكي دونك كنقصدو بها سي اون اتا كي سي ان سوليد كي بيان اوردوني. اوكي دونك كاين اون فورم العكس ديال با دو فورم بيان ديتيرميني في الامورف، وهنا كاين واحد لا فورم. دونك كاين واحد لوردر، كاين واحد النظام. هنا في لي بروبريتي كنقولوا عليهم انهم انيزوتروب. شكون كنقصدوا بانيزوتروب؟ هي العكس ديال ايزوتروب. انيزوتروب العكس ديال ايزوتروب، يعني لي بروبريتي مرتبطين كنديرهم اون فونكسيون ديال لا ديريكسيون كونسيديري. دونك على حسب الاتجاه فين غاديين على حسب لي بروبريتي. فوالا دونك حنا نو زالون نو زانتريسي باسكو تو سامبلومون الى لاحظتوا اهم حاجه داير عليها الفيلم ديال شيمي مينيرال هو لا كريستالو غرافي. فدونك حنا في هذا السيمستر هادي غادي نركزو فقط غير على لي كريستو. اوكي ما غاديش نركزو على لي سوليد امور تو سامبلومون. دابا غادي ندوزو لي برينسيپو ايطا دو لا ماتيير كنظن بلي ديجا دوينا عليهم، ايضا ديجا فوالا قرينا هاد الشيء في بروميير اني في لا تيرموشيمي. ليطا ليكيد ليطا سوليد اتسيتيرا، كل ايطا باش كتميز. بحال مثلا ليطا غازو باش كتميز لا ماتيير كتكون نون كوندونسي، ما كيكونش واحد التكاتف، كيكونوا الذرات متباعدين بيناتهم. اوكي ال اوكوب لا توتاليتي دو فوليوم ديسپونبل. الغاز اهم حاجه كتميزو هو ان مثلا الا كنا في واحد الغرفه وطلقنا واحد الغاز، داك الغاز غادي ينتشر في جميع ارجاء ولا انحاء الغرفه، سي بون يعني كيتوسع. اون بليس دو سا كتكون واحد لانتيراكسيون انتر موليكولير فيبل اي بو نومبروز. دونك دوك الذرات ما بيناتهم ما كيكونوش كيتضاربوا. اوكي كتكون واحد لانتيراكسيون كي فابل، ما كيكونش واحد التصادم اللي هو كبير. و اون بليس دو سا لا موبيليتي موليكولير اي امبورطونت. علاش؟ فوالا بيان سور حيتاش الذرات متباعدين تكون عندهم واحد الحريه كبيره انهم يتحركوا فين ما بغاو، يعني ما كيلقاوش اللي يحبسهم، دونك كيكونوا كيتحركوا بواحد السرعه كبيره. هنايا الانرجي دو ترانسلاسيون كبر من الانرجي ديال الكويزيون، يعني ديك الطاقه ديال التوسع ولا ديال الازاحه كتكون كبر من الطاقه ديال الربط، يعني كيكونوا ما مترابطينش متباعدين بيناتهم. ستريكتور كتكون تري ديزوردوني. شنو كنقصدو بتري ديزوردوني؟ يعني ما كاينش واحد النظام، يعني كاينه واحد الفوضى في الغاز. كيكون واحد الكرون فوليوم، كرون فوليوم مولير. مثلا الا شدينا ان مول ديال واحد الغاز غادي نلقاو كي اوكوبي 22.4 لتر. و لا دونسيتي ديالهم، لا دونسيتي ديال لي غاز كنحسبوها بهاد العلاقه هادي ام سور 29 و 29 غرام بار مول اي لا ماس مولير. هاد 29 هادي هي الكتله الموليه ديالاش ديال الهواء تو سامبلومون.
Après les gaz parfaits, déjà je suis un voilà, la thermochimie PV égale NRT. Donc les gaz parfaits, mais qui conchent des interactions, mais bien les constituants, mais qui conchent qui ça demande trace bien sûr. Voilà où les gaz réels qui conchent ça ça demande bien trace. Donc si on diminution compression du gaz parfait, qu'est-ce qu'on voit? L'interaction, mais bien les particules ou les canabrolia vers le terminal, tout simplement. Oui, madame, je m'en donne le module. دابا ندوزو لطا ليكيد باش كتميز ماتيير كوندونسي يعني متكاثفة وكتاخد بخون لا فورم دو ريسيبيان. مثلا الا حطينا الماء في كاس كيعطينا الشكل ديال الكاس، الا حطيناه في قرعة كيعطينا الشكل ديال القرعة، الا حطيناه في براد كيعطينا الشكل ديال البراد. لطا كتكون ديزوردوني يعني ما كاينش واحد النظام، فوالا هادشي علاش فين ما حطينا الماء كياخد الشكل ديال البلاصة فين حطيناه. كيكون اكزيستونس دوردر اكورت ديستونس يعني كتكون كتكون واحد لانتيراكسيون اونتر لي بروميي فوازان. شنو كنقصدو بلي بروميي فوازان؟ باش كناخدو مثلا واحد الذرة بحال هكا في ليطا ليكيد وكندورو عليها مثلا واحد ستة ديال لي زاتوم، كنلاحظو ان كتكون واحد التصادم كيكونو كيتقايسو هادو اكور ديستونس. اوكي، كيتقايسو على المدى القصير، ولكن الا شفنا الذرات لي اللور بيان سور راه مغاديش تكون كتقيسهم ديك لاتوم للوسط. ليطا انترميديير اونتر سوليد اي غاز، دونك هنا كنلاحظوا ان لينيرجي دو ترانسلاسيون كتكون قريبه لينيرجي دو كويزيون، يعني بحال قلتو ما متماسكين ما مفارقين. بحال قلتو ليطا ليكيد هي ما بين السوليد وما بين الغاز، دونك في الغاز تيكونوا مبعدين بزاف، في السوليد تيكونوا مقاربين بزاف، وفي الليكيد تيكونوا مبعدين ما مقاربين. فوالا، ولو فوليوم مولاك تيكون بيان سور كيكون فابل لان الليكيد كيكونوا لي زاتوم متقاربين، دونك كي اوكوبي واحد الفوليوم اللي هو قليل تو سامبلومون بالمقارنه مع لي غاز. فوالا، لي طاب بلازما ماشي موضوعنا، مازال في لي بروغرام باش كنقراو حنا في المغرب ما دخلاش هاد لي طاب بلازما. دونك فقط ناخذ عليها فكره، ماتيير ما الي نون كوندونسي و الي ديزوردوني ما مرتباش، وكتكون اهم حاجه كتميز البلازما هي ليزيون. فايلاش ديت واحد الغاز مثلا ا اليتا غاز، ولا نقولوا الهيدروجين اليتا غاز، ولا الهيليوم باغ اكزومبل، الا شدينا الهيليوم وسخناه شنو كنلاحظوا؟ انه كيتحول الهيليوم بلس ان الكترون. دونك اهم حاجه كتميز البلازما هي انها كتكون كتكون من دي زيون بلوتو من دي كاسيون، دونك تري رياكتيف. دونك بحال اللي قلتو دوك التصادمات ما بين لي زاتوم كيخليهم يفقدوا لي زيلكترون، دونك هنا كتوقع لينا ليونيزاسيون بار كوليسيون يعني بار تصادمات كيسببوا لنا الذرات كيفقدوا الالكترونات ديالهم كيعطيونا دي زيون. لي طا سوليد سي لا ماتيير. فوالا، دابا حنا اهم حاجه عندنا في الموديول، المهم الموديول كامل علاش داير على لي طا سوليد. في لي طا سوليد لا ماتيير كتكون كوندونسي يعني متكاثفه منضغطه، لانتيراكسيون انترموليكولير بريدومينونت يعني كيكونوا تصادمات كبار استابل دون لو طون، يعني بحال ماشي ديما كيتصادموا، ولكن المهم كيتصادموا مره واحده. موفمون موليكولير تري ريدوي يعني ما كيكونوش تحركات، حيت اصلا لي طا سوليد صافي راه الطاقه ديال الكويزيون الطاقه ديال الربط اكبر من الطاقه ديال الترانسلاسيون. دونك كيكونوا الذرات مترابطين ما بيناتهم متلاحمين ما بيناتهم، والفوليوم مولير بيان سور كيكون فابل لان تو سامبلومون من ضاغطين، دونك كيشغلوا لينا واحد الحجم اللي هو صغير. فوالا، دونك هنايا حنا غادي نعاودو نفرقو ما بين لي سوليد كريستالان ولي سوليد امورف. دونك شكون هو ان سوليد كريستالان؟ سي ان سوليد دون لي كونستيتيون، ملي كنهضرو على لي كونستيتيون دان سوليد، يا اما ذرات يا اما جزيئات، سون اوردوني يعني مرتبين اون 3 ديمونسيون، كيكونوا اكورت اي ا لونغ ديستونس، كيكون عندهم واحد الشكل فورم بروبر كيميزهم، انترانسيك فورم ماكروسكوبيك ريغولييغ يعني قياس يعني كيتعاود في لاسباس، بوليدر كونفيرس ليميتي كونفيكس ليميتي بار دي فاس بلون اتوميك دونس. كتكون واحد لا سيميتري واحد التماثل، كتكون لا ستركتور كومباكت يعني منضغطه، يعني الا جينا نحسبوا هاد الدرجه ديال الانضغاط يعني كل سنتيمتر كوب كتكون فيه تقريبا 10^23 اتوم. اوكي، و بروبريتي كيكونوا انيزوتروب. شنو كنقصدوا بهاد انيزوتروب؟ يعني اي سون انديبوندون دو لا ديريكسيون ديالهم في لاسباس.
ناخدو دابا لي سوليد اموف. دونك كمثال ديال لي سوليد كريستالان عندنا بحال مثلا هذا كوارتز، اوكي عندنا الديامون، الديامون اللي هو الماس، عندنا شنو اخر ان اس ال الملحه، اوكي ان اس ال سوليد. دونك هادو كلهم سو سون دي سوليد كريستالان، ستادير كي سون بيان اورغانيزي. لي سوليد امورف شنو كنقصدو بامورف؟ يعني ما عندهمش واحد لا فورم بيان ديتيرميني، دونك سي جو ستركتور سي سي سيميلير بحال لا قلتو ان ليكيد فيجي، يعني ارونجمون ايريغولير التنظيم ديالو غير قياسي، وكيكون واحد لوغدر على المدى القصير ما عندوش. هذه اهم حاجه كتميز السوليد امورف، اون فوا تسمعوا امورف يعني با دو فورم ديفيني، ومن لهنا دو ايل فيان ا مورفو، يعني ما عندوش واحد الشكل، مورفو هي فورم. Il dépend du mode de préparation, mais qu'il y a une symétrie ou qu'il y a des propriétés isotropes, yani qui ont les mêmes propriétés dans toutes les directions de l'espace. On a l'incassable du téléphone, fait que ça reste. Il y a l'incassable. إذ لو أنه كانوا مرتبين مزيان ما كانوش غيعطيونا هذا الشكل هذا العشوائي. مهم الزاج اون جينيرال البلاستيك حتى هو سو سون دي سوليد كي سون بيان سور امورف. دونك بريسك تو لي سوليد بوف اكزيستي سو فورم كريستالان او امورف. دون لو كاد دان سوليديفيكاسيون تو ديبون دو لا فيتيس ا لاكيل اون روفرويدي لو ليكيد. عطيكم واحد المثال، هاد اكورت ديستونس مع لونغ ديستونس ما فهمتهمش مزيان، واش مهمين زعما ولا ماشي؟ ماشي شي اهميه نيت كبيره. كان اكورت ديستونس انت غير باش تفهميهم. دابا الى خدينا هنا واش كاين كيبان لك شي اوردر ولا ما كيبانش؟ دونك هنا ما كاينش لوغدر اكورت، اكورت ديستونس كنقصدو بها هاد الاقرب، كناخذ واحد لاطوم الوسط وكنشوفوا داك لونتوراج ديالها. يعني اكور ديستونس ما كاينش واحد النظام، يقدر يكون الون ديستونس مثلا الا بعدنا بزاف نقدروا نلقاو واحد النظام، يعني بحال قلتي دوك لي زاتوم اللي قراب منها كيكونوا منظمين، ولكن اللي بعاد كيكونوا اللي قراب كيكونوا ما منظمينش، واللي بعاد نقدروا نلقاوهم منظمين. هذا هو الفرق ما بين اكور والون ديستونس. مي ما كايناش شي اهميه كبيره بالنسبه للموديل ديالنا، دونك سي با لا بين تصدعي راسك في هادشي. اوكي ماشي دونك تو ديبون دو لا فيتيس ا لاكيل اون روفوادي لو ليكيد. خدو على سبيل المثال طوبه ديال السكر، طوبه ديال السكر مثلا، طوبه ديال السكر صغيره اللي كنديروها في القهوه، تقدروا تقولوا لي هاد الطوبه ديال السكر واش امورف ولا كريستال؟ طوبة السكر واش هي بينيا منظمة ولا ما منظماش؟ وي طوبة السكر واش سي ان سوليد امورف ولا كريستال؟ وي سيل فو بلي امورف. علاش امورف؟ واش فيها النظام ولا ما فيهاش؟ دوك الحبيبات ديال السكر واش كيكونوا منظمين ولا ما كيكونوش؟ ها اوردوني تري بيان، كيكونوا منظمين. دونك الطوبه ديال السكر سكر كيتسمى لو سيك لو سكر كريستاليزي. اون بليس دوك الحبيبات ديال السكر راه كيتسماو لي كريستو، سي بون. دونك كاين واحد النظام. تخيلوا معايا الطوبه ديال السكر شديناها وسخناها، حطيناها مثلا فوق البوطه، شنو غيطرى لها؟ غتحول لاش؟ غتحول كراميل، متفقين؟ يعني هذه الطريقه باش كنا كنصنعوا الحلوى فاش كنا صغار. دونك غتفقد فاش غنسخنوها شنو غيطرى لها؟ غتفقد اش؟ دونك هي كانت كريستال، كانوا الذرات في وسط منها منظمين، ولكن فاش غنسخنوها كيفاش غتولي؟ غتولي ما يبقاش اوردوني تري بيان. دونك غتولي لينا امورف. دونك هنا كنسنجو انه اون بو باسي دان كريستال ان امورف par augmentation de la température tout simplement. Ou had nedam ou la ghayr nedam martabt bsour'a bach kanbrdo ou la bsour'a bach kansakhno. Hal daba mathalan refroidissement rapide.
تسمى ترومب، كنخفضوا درجة الحرارة بواحد السرعة كبيرة، دان ليكيد فافوريز ليتا امورف. علاش؟ لأن إلا لاحظتوا معايا الطوبة السكر فاش بدينا كنسخنوها كيفاش غتولي؟ غتولي ليكيد، متفقين؟ دابا هذا هو السكر، كان سوليد وكان كريستال، ياك؟ فاش غادي نسخنوه شنو غادي يولي؟ اللي بدا يذوب السكر يذوب، دونك يولي سوكيليتا، دي يولي اليتا ليكيد، متفقين معايا؟ هاد الليكيد عاوتاني عاودنا خفضنا ليه لا تمبيراتور، كتسمى هاد العملية غوفخواديسمون، تبريد، غوفخواديسمون. شنو غادي نرجع يعطينا؟ غادي يرجع سوليد، ولكن غادي يعطينا كراميل. اوكي، ما غاديش يبقى كما ذوبناه في الاول، غادي يرجع فوالا على الشكل ديال فوالا، غادي يفقد لا فورم ديالو، دونك هيولي لنا اون فان كونت امورف تو سامبلومون. دونك هنايا هذه الطريقه باش كنصاوبوا الزاج غوفخواديسمون، دونك لو فير كيفاش كيتصاوب غوفخواديسمون الير ابوتي على فورماسيون دان امورف. الزاج كنشطو الرمله كنسخنوها، ياك؟ الرمله ديال البحر كتسخن حتى لواحد الدرجه كبيره حتى كتولي ليكيد، فاش كنعاودو نبردوها بالزربه كتعطينا الزاج. فوالا، الياج ميتاليك ترومب تري سيفير اتسيتيرا. فوالا هنايا السيليس لاسومبلاج ديال لي تيتراهيد، المهم هنايا في لي سوليد امورف، ماشي هذا هو الموضوع ديالنا، ولكن لاحظوا معايا اللي بغيتكم تضبطوا معايا هو شوفوا معايا الفرق بين السيليس كريستالا والسيليس امورف. باش كيتميز السيليس كريستالا؟ وي، باش كيتميز سي وي شنو كاين في كي سو ريبيت تري بيان، كاين واحد لا فورم كي سو ريبيت، هو هذا هو هذا ليكزاغون. بار كونتر هنايا وهاد لا فورم الا لاحظتو الي بيان ديتيرميني، شتو كيتعاود بارتو في لاسباس. بار كونتر هنا عندنا لا فورم الي نون ديتيرميني، يعني كاينه واحد العشوائيه وما كاينش واحد النظام. دونك هذا هو الفرق بين الامورف والكريستال. فوالا هنا لا كومباريزون بروبريتي فيزيكو شيميك اتسيتيرا، المهم ماشي هذا هو الموضوع ديالنا. دياغرام اونتالبي تمبيراتور، حتى هذا ماشي موضوعنا. فوالا دونك غادي ندوزو ديريكتومون للشابيتر 2، واللي غادي نتعرفو فيه على لي نوسيون دو باز. دونك نقدروا نقولوا دابا عاد يلاه بدينا نيت في كريستالوغرافي، هذاك الشيء الاول اللي شرحته غير كاحتياط، لربما يتحطوا دي كيسيون دكو ولا شي حاجه. دونك غادي نتعرفوا على لا ريزو، لو نو، لا ماي اي لو موتيف. دونك هادو غادي نبداو نعاودوهم جوسكا لا فان ديال الموديول ديالنا. غنتعرفوا على لي كوردوني كارتيزيان مع لي كوردوني ريدويت ديال لي زاتوم، غادي نشوفوا لي كاتر مود دو ريزو، مود بي اف سي اي اتسيتيرا، و لي سات سيستيم كريستال. الو، ديفينيسيون ريزو موتيف ماي اي نو. دونك ملي كنبغيو ندرسو ان كريستال، كما قلنا هو واحد مجموعه ديال الذرات قرروا انهم يندمجوا بيناتهم ويكونوا منظمين بحال هكا جمعيه. اوكي، ايت ان انسومبل ولا منظمه، ايت ان انسومبل داتوم، هي مجموعه ديال لي زاتوم، ماشي بالضروره يكونوا اتوم، يقدروا يكونوا دي زاتوم اللي فقدوا دي زيلكترون ديالهم، دونك هما دي زيون فقدوا الاكسسوار ولا دي موليكول. شتو هاد الثلاثة هادو كاملين كنجمعوهم في سمية واحدة، شكون اللي تقدر تقول لي شنو هي هاد السمية؟ لي زاتوم مع لي زيون مع لي موليكول هما اللي كنسميوهم بلي مو تري بيان موتيف. وكين فوا نسمعو موتيف راه يا اما اتوم ولا ايون ولا موليكول. لاحظوا معايا الكيورد هنايا ولا لو مو كلي ريبيتي، كيتعاودو بشكل فوالا مكرر بيريوديكمون دون، بشكل دوري دون لسباس. سيت ارونجمون اوردوني فوالا، التنظيم فوالا المرتب ثلاثة ديال الابعاد، اي ديكري بار كوا؟ ان ريزو كريستالان 3 دي ديفيني بار ان انسومبل دو نو. شكون هما لي نو؟ سو سون دي بوان جيومتريك. دونك لاحظوا معايا شنو هو الفرق ما بين لو نو وما بين لو موتيف.
اولا لاحظوا معايا الشكل في الريزو كريستالان، لاحظوا معايا الريزو كريستالان فيه دي بوان، شو هاد العلامات هادو بحال قلتي شي حاجه في المات، نقطه، كاين نقطه في المات هي شي حاجه ابستري يعني مجرده ما نقدرش نعرفها ولا نلمسها ولا نتوشيها تو سامبلومون. دونك هاد لي بوان هادو شنو كيتسموا؟ كيتسموا لي نو، العقد. اوكي، بينما فاش كنشد ان موتيف اللي كما قلت لكم انه يقدر يكون ثلاثه الحاجات لا رابعه لهما، اللي هو يا اما يكون اتوم، اتوم فقدات ولا اكتسبات اللي هي ايون، ولا تو سامبلومون مجموعه ديال لي اتوم بيناتهم دي ليزون كيتسموا دي موليكول، جزيئات. دونك هنا الا شدينا هاد الجزيئه هادي باغ اكزومبل اش دوزو وبدينا كنعمروها، حطينا واحد الاش دوزو هنا واحد الاش دوزو هنا، فدونك في هاد الحاله هادي كنتحولوا من ان ريزو ريزو بونكتويل. هذا هو اللي كيتسمى تري بيان، هذا كيتسمى نورمالمون ان ريزو بونكتويل، بونكتويل نقطي. اوكي، يعني لونسومبل ديال لي نو وي كيتحول لاش لان ريزو كريستالان، تري بيان، كيتحول لينا لان ستركتور كريستالان. فاش دونك شنو كنلاحظوا هنايا؟ كنلاحظوا ان لي موتيف فين كيمشيو ليا، لي موتيف كيمشيو اوكيبيو اش لي نو، تري بيان. دونك لي موتيف فون اوكيبي لي نو. فوالا، دونك دابا غادي نتعرفوا على لو ريزو كريستالان اي لي نو. دونك انتيتي جيومتريك امبليكون ان كاركتير بيريوديك، يعني شي حاجه كتعاود، سي ان فورم ولا سي ان فورم جيومتريك كي سو ريبيت دون لاسباس. هنا ضروري خاصنا نضبطو لو دو ديمونسيون، دونك ملي كنهضرو على دو دي شنو كنقصدو بدو دي؟ كنقصدو بها كيكون عندي واحد لاكس اكس واحد لاكس ايغريك تو سامبلومون، يعني دو ديمونسيون اكس مع ايغريك. باش كنزيدو زد تما كندوزو ل 3 ديمونسيون. دونك هنا لاحظوا معايا شاك ريزو الي كونستيتوي ولا الي بازي سور دو فيكتور دو باز. دونك هنا كنقولوا ان لو ريزو دو ديمونسيونيل الي اوبتوني بار ترانسلاسيون دان بوين اوريجين او شوازي اربيتريرمون، يعني عشوائيا كنختاروا هذا البوان او بار لي فيكتور ا بي. دونك لاحظوا معايا هنا مثلا اختارينا لو بوان او هنايا، دونك الا درنا لا ترانسلاسيون حركناها تقدر تولي لنا هنا، تقدر تولي لنا هنا، وتقدر تولي لنا هنا تو سامبلومون. كنبقاو نزيحوا هاد النقطه بارتو في لاسباس حتى كنلقاو اش، كنلقاو ان ريزو فوالا بونكتويل دو دي دو ديمونسيون. فدونك ملي كناخذ هاد النقطه هادي او عشوائيا، ساشون بيان كو راه ماشي غير فهاد البلاصه يمكن لي ناخذها، يمكن لي ناخذها حتى هنايا. ودونك هنايا جو دوا كومبليتي لو ريزو، نعاود ندير عاوتاني لي بوان، حيتاش الريزو اهم حاجه كتميزو هو انه انفيني، يعني ما كيتسالاش. فدونك علاش كندير انا هاد لي دو فيكتور دو باز؟ كنديرهم تو سامبلومون غير باش ندرس الريزو، باش نفاسيليتي ليتود ديال الريزو كريستالان ديالي. فدونك شنو كنلاحظ؟ عندي جوج ديال لي فيكتور دو باز، فيكتور ا و فيكتور بي، هادو كيتسماو لي دو فيكتور دو باز. دونك لاش صالحين هاد لي دو فيكتور دو باز؟ كيعطيوني ان فيكتور دو ترانسلاسيون تي. شنو هي هاد لو فيكتور دو ترانسلاسيون؟ جيدو ضبطو معايا الامور مزيان، غادي نحاول نفاسي هادشي هنا، نحاول نزيد نكبر شويه. لاحظوا معايا ناخذ واحد لا دروات كي باس بار لوريجين، ناخذ واحد لا دروات فوالا هذا. الا قلت لكم ان هاد لا دروات عنده هو عباره عن متجهه، اوكي، فيكتور، واي متجهه كتكون متميزه الا كانت دو ديمونسيون كتكون متميزه ب يو ا
الفيكتور ديالنا تساوي يو ا بلس في بي. كاستيون حددوا لي يا يو شحال كتساوي و في شحال كتساوي. وي دونك كيفاش غندير نحدد يو و في؟ هاد يو مع في كيتسماو كيتسماو لي زانديس. دونك هاد باي ذا واي هاد لارونجي هنايا اللي شفتو كيتسمى هاد لا دروات كيتسمى رونجي في الكريستالوغرافي. و لي زانديس ديالو وكل رونجي كيكون عنده دي زانديس. لي زانديس ديالو هما يو في. اوكي كيسيون déterminer les indices UV de cette rangée. Donc, qui fait que je peux les indices de la rangée? Est-ce comme une idée ou là? Donc, je peux les indices de la rangée. Je peux dire tout simplement. Donc, je vais effacer. Je vais dire que c'est une chose pratique. Je vais vous dire que c'est une chose les exercices. Monsieur, est-ce que vous avez une droite fausse le réseau? Oui, une droite fausse le réseau qui rangée. Nous pouvons rassembler cette droite qui est ici. Voilà, nous allons faire juste les droites pour que vous compreniez bien ce qu'est la notion de rangée et comment nous allons les indices. Par exemple, c'est une rangée. Et nous allons faire la rangée qui passe par l'origine. شي مرات كيعطينا في التمر ما كيدوش من لوريجين. غنعطيكم سوليسيون كيفاش نتعاملوا معها في هذه الحاله. المهم ضروري لارونجي يكون كيدوز من لوريجين بحال مثلا هذا. وكتاب غادي نحاولوا نحددوا لي زانديس ديال لارونجي الاحمر وديال لارونجي الخضر باش نزيدوا نصعبوا الماموريه شويه. غادي نزيد لكم واحد لارونجي هنا ونقول لكم حددوا ليه لي زانديس ديالو. وي ممكن عافاك استاذ تقولنا حتى فامي اش كنقصدوا بفامي؟ فامي صد قال هو لونسومبل دي رونجي ولكن وي دابا انتي لاحظي معايا باش تفهمي شنو كنقصدو بفامي. فامي هي مثلا فاش غنحط لك هاد لاحظي معايا هاد الجوج الخضر باش كيتميزو هما باراليل. ها اون فوا تشوفي جوج ديال لي رونجي باراليل فدونك راه في نفس العائله يعني غادي يكون عندهم نفس لي زانديس. سي بون ميرسي. دونك لاحظوا معايا فوالا. دونك دابا الخضر مع الخضر سي اون فامي دو رونجي كيتسموا اون فامي دو رونجي ريتيكولير. لاحظوا معايا دابا بغينا نحددوا حنايا لي زانديس. نبداو بهاد لارونجي الخضر. اوكي نبداو بالخضر نحددوا ليه لي زانديس ديالو. دونك باش كنحدد لي زانديس قلنا اوبليغاتوارمون خصو يكون كيدوز من لوريجين. في حاله ما كانش كيدوز من الاصل ديال المعلم شنو كندير انا؟ كناخذ لوريجين فواحد البوان اربيتريرمون. مثلا خديت هنايا جو بو بروندر لوريجين ايسي و دونك اون فوا غناخذ لوريجين فهاد النقطه غادي اوتوماتيكمون غنحدد لي فيكتور دو باز اللي كيكونوا معطيين لي بحال السلم في ليكزام. كيكون عاطيني الفيكتور دو باز كيكون عاطيني الشكل ديالهم بحال هكا مثلا ا كيكون عاطيكم الشكل بحال هكا بي. فوالا كتعرفوا راه هادو هما لي فيكتور دو باز ولكن ما كتشوفوا معايا هنا غندير كوبي كولي. دونك اوتوماتيكمون غتكون هنا بي وهنا غتكون سي بون. المهم هذا حتى نرجعوا ليه من بعد. دابا ركزوا معايا كيفاش غنحدد لي زانديس ديال هاد لارونجي نسميه لارونجي دي ان. دونك كيفاش غنحدد لي زانديس ديال لارونجي دي ان؟ بكل بساطه كنمشي من بعد ما كنحدد النقطه الاولى اللي هي اصل المعلم كنحدد النقطه الثانيه. شفتوها ها هي النقطه نسميها ام. تقدروا تقولوا لي شحال هما الاحداثيات ديال هاد النقطه ام؟ شكون هما لي كوردوني ديال هاد لو بوين ام؟ وي شكون هما لي تري بيان. دونك الى درنا لها الاسقاط على ا غنلاحظوا انها كتجيني هنا عندنا واحد واحد ا وهنا جوج ا. اوكي هنا عاوتاني عندي واحد بي وهنا جوج بي وهنا تخوا بي. فدونك كنلاحظ ان لو بوان ام عندها في لي كوردوني ديالها 2 1. Donc automatiquement, had 2 1 u égale 2, soit ou v égale combien égale 1. Donc c'est-à-dire il est égal à déterminer le vecteur de la rangée t1. Je vais vous dire t égale tout simplement 2a
plus 1b. C'est bon. De A plus 1b. Donc, l'ardomada la rangée rouge. Il y a les indices de la rangée rouge. Donc, là, le premier point, il y a dit, ou le deuxième point. Quand juge les points, voilà, les indices, les coordonnées du point M'. Chacun a par rapport à B ou chacun a par rapport à A. Deux, trois. Très bien, 2, 3. Obtenez le vecteur de voilà le vecteur de la rangée D2. Donc, à de la rangée Hamar, T égale 2A plus 3B, tout simplement. Claire? Le monsieur a aussi. Oui? نفترض هذاك لو غيزو باقي عندنا مثلا آه. باقي هكا ممكن حنا نزيدو نرسمو، اذا ممكن هذيك لا ضغوات نزيدو نطولوها مثلا وغادي تختلفوا لينا تما لي زانديس. لا كناخدو جوج نقاط متقاربين، كناخدو سميتو البوان الاولى والبوان الثانيه. واش كاينه شي بوان اخرى ما بيناتهم؟ لا صافي اه كناخدو تلفون النقط كناخدو صافي النقطه الاقرب للاوريجين، ما غاديش وي نمشي ناخد انا واحده بعيده على الاوريجين. سي بون. وي الور بقى لينا دابا نحددو لي زانديس ديال هاد لارونجي بلو. كيفاش غنديرو نحددو لي زانديس ديال لارونجي بلو؟ دونك هنايا خصني نكمل اوتوماتيكمون باش نتنبأ بالبوان فين غادي يجيني. دونك خصني نورمالمون نعاود نديسيني واحد لارونجي اخر. دونك هنايا ضروري تكملو بالمسطرة، ما عندناش بديل. فوالا تكملو بالمسطرة بحال هكا. شوف بحال غنعاودو نكملو حنا الريزو باش نحددو هادشي كله، غير باش نحددو لي زانديس ديال هاد لارونجي هذا، لانه مالوريزمون ما كيدوش. الا لاحظتو ما كيدوش من ديك النقطه اللي حنا بغينا نورمالمون. دونك غادي نبقاو نطولو الريزو حتى نشوفو النقطه ملاش غيدوز لينا. دونك سيبوزون كانت النقطه هنايا، النقطه اللي كيدوز منها مباشره هي هذه. دونك اوتوماتيكمون الى درنا لها الاسقاط هنا غادي نلقاو 4، متفقين معايا؟ وهنا شحال غنلقاو؟ 3. دونك لارونجي الزرق شحال هما لي زانديس ديالو؟ وي لارونجي بلو. دونك الى خدينا هنا لو بوان ام سميوه ام سكوند، شحال عندها هاد ام سكوند بارابورا اكس بارابورا ا؟ خوا 3 4 Très bien, 3, 4. Donc, on va voir les indices de la rangée bleue. 3, 4. Ou de la rangée vert, on va faire 2, 1. On va faire entre crochets. Ou la rangée rouge, on va faire 2, 3. Et voilà, on va faire les indices de la rangée. Ou une fois qu'on a les indices de la rangée, on va faire le vecteur de la rangée. Donc, le vecteur T. كتساوي 3A بلس 4B. دابا استاذ، ولكن حيت حنا غيرنا لوريجين، واش ما غاديش نعتبروا اننا عاوتاني كنبداو من الصفر ونقول زعما 1 2؟ يعني غادي تكون عندنا 3 2 ولا بحال هكا. اه بون، tu as raison في هذه النقطة. انا بقيت كنمشي مشيت على تبعت لوريجين في هذه النقطة هذه سي 3. ميم لي زوريجين اختلفوا، ياك متفقة معايا 3 هي 3. وي ولكن تخي بيان، مزيان هذه النقطة اللي ذكرتي، فوالا عندك الصح. دونك هنا سي 3 لارونجي بلو راه عنده 3، و الى خدينا ا بون دونك هنايا تكون 0،
هنايا ان تري بيان هنا وي دونك شحال هتولي عندنا دونك 3 2 تري بيان 3 2 برافو عليك دونك سي 3 2 3 2 دونك لارونجي لو سي 3 2 دونك هنا انا 1 هنا عندنا 0 هنا 1 هنا 2 دونك سي 3 2 فوالا دونك نصحوا حتى هنايا فوالا دونك لارونجي بلو عندو 3 2 في لي زانديس ديالو دابا شنو بغيتكم تضبطوا معايا عقلوا معايا على لارونجي فيرت دونك غادي نحاول نفاسي لو طابلو باش دونك حتى الفيكتور دونك اوتوماتيكمون خصنا نصحوها دونك كتولي لنا بلوس دو بي دونك غادي نحاول نعطي فوالا باش تفهموا شنو هي دابا لا نوسيون ديال لا فامي دي رونجي ريتيكولير فوالا لاحظوا معايا هاد الخضر مع هاد الخضر عاوتاني دونك الا لاحظتوا معايا ils sont parallèles هذا حددنا ليه لي زانديس ديالو قبيله شحال لقينا فيهم لقينا 2 1 ياك 2 1 دابا الا بغينا نحددوا لي زانديس ديال هاد لا رونجي il ne passe pas par l'origine دونك اوتوماتيكمون غادي نعاود ناخذ اوريجين جديد هنا غادي ناخذ فيكتور دو باز ب هنايا وفيكتور دو باز ا هنايا فشنو غادي نلاحظ هادي هي لو بوان لي ميم انديس لي ميم انديس دونك اون فوا لقى جوج ديال لي رونجي كي اون لي ميم انديس فدونك هادو كيتسماو اون فامي دو رونجي ريتيكولير Donc c'est une famille de rangées réticulaires. Donc là, dans ma tête, c'est parallèle. Une fois qu'il y a des rangées qui sont parallèles entre eux, ils sont juste des choses, ils sont des choses voisines, c'est le chart le plus haut, et ils sont différents de la même distance. Parce qu'on veut calculer la distance entre les deux rangées, donc ils sont un amour de les hommes juste, c'est un amour de les hommes juste. هادي كتسمى لا ديستونس دي لا ديستونس انتر ريتيكولير الى لاحظتوا هنا دي ان وهنا دي دو شنو كنلاحظوا دي ان ايغال دي دو هادشي علاش في لا ديفينيسيون ديال لي رونجي ريتيكولير كنقولوا انهم سو سون دي رونجي ايكوي ديستونت شنو نقصدو بإيكوي ديستونس إيكوي يعني إيكيفالون إيكيفالون ديستونس يعني متفرقين بنفس المسافة إي باراليل أش أونتخ أو إيكوي ديستونس إي باراليل أونتخ أو هادي هي لا ديفينيسيون ديال لي رونجي ريتيكولير ضروري خصهم يكونو إيكوي ديستونس و باراليل أونتخ أو تو سامبلومون فوالا كنظن بلي ضبطنا دابا كيفاش كنحددو هاد الفيكتور دو de translation. C'est bon, donc les positions données par les extrémités de vecteur T sont appelées les nœuds. Donc, je vais vous montrer la fin de mon tajira. Elle est le nœud. Voilà, donc les positions sont appelées les nœuds du réseau. Les nœuds sont des entités. Les nœuds
sont des entités géométriques abstraites. Abstraites, ni mujarradin, ma ndhomch, n'ayant aucune makinish, voilà, ils ne sont pas réels, voilà, bhalak chi haja imaginaire. Attention à ne pas confondre. أغلبية كيخلطوا لي زاتوم مع لي نو، لي نو راه نقطة و أتوم راه هي ذرة، كنشدو ذرة و كنحطوها في نقطة تو سامبلومون. أبخي دونك غادي نشوفو دابا ندوزو الريزو 3D، نحاولو نعممو في أن ريزو تخي ديمونسيونيل. دونك كيما قلنا لو ريزو تخي ديمونسيونيل باش كيتميز، كيتميز بثلاثة ديال لي فيكتور دو باز. دونك كنا قبيلة كنخدمو غير بأ، يعني كنخدمو بلاكس اكس ايغريك، دابا ولينا كنخدمو حتى بزيد. دونك هنايا ولا عندي ان ريزو 3 ديمونسيونيل. دونك الريزو 3 ديمونسيونيل كيتميز بدي فيكتور، لا فيكتور ما بين ا ولا لو فيكتور ما بين ا و بي، كتسمى غاما. غاما هي السي، لان السي هي اللي غايبه. وما بين بي و سي شنو كتسمى؟ ما كتسمى الفا، لان ا هي اللي غايبه، هذه كتسمى الفا. وما بين سي و ا شكون اللي غايبه؟ هي بي، كتسمى بيتا. دونك هذا هو لو ريزو تري ديمونسيونيل. وحتى هو نقدروا فوالا في هذه الحاله هذه كنا قبيله كنخدموا بفيكتور دو باز تي ايغال يو ا بلس في بي. دابا غادي نشوفو ثوازيام فيكتور بارابور على الاكس دي زد بلس دبليو سي، وغادي نتعلمو كيفاش نحددو لي زانديس ديال واحد لارونجي في ان اسباس تري ديمونسيونيل. Donc, on a le groupe de translation T3D défini alors un réseau tridimensionnel de nœuds. Voilà, il y a le vecteur de translation. Avec U, V, W sont des entières relatives quelconques. Voilà, et A, B, C, vecteur coplanaire dont de A2 est de même origine. دونك شنو كنقصدو بكوبلانير؟ يعني كينساميو ليالاش، كينساميو كوبلانير يعني كينساميو لو ميم بلون. ا مع بي كينساميو لو ميم بلون، ا مع سي كينساميو لو ميم بلون، و بي مع سي كينساميو لو ميم بلون تو سامبلومون. هذا هو لو ريزو تري ديمونسيونيل. دابا شنو بغيتكم تضبطو معايا؟ بغيتكم تضبطو معايا كيفاش كنقدر نريبريزونتي comment on peut voilà déterminer les indices d'un de la rangée f espace 3 dimensionnel. Alors, on va essayer de marquer un réseau.
فوالا دونك لاحظوا معايا هاد لا فورم جيومتريك اللي كيتعاود ليا في لاسباس هو اللي كيتسمى لا ماي. لاحظوا معايا كيفاش غادي نبني الريزو انطلاقا من هذا المكعب، ومن بعد غادي نحددوا لي زانديس ديال لي رونجي، نرسموا دي رونجي ونحاولوا نحددوا لهم لي زانديس ديالهم. باردون جو دوا اوتيليزي ان اوتر بروغرام، هاد البروغرام ما كيساعدش بزاف في الرسم، دونك غادي نستخدم ان نوفو بروغرام ان نوفو لوجيسيال باش تضبطو معايا لي ريزو تري ديمونسيونيل. Alors, دونك لاحظتوا معايا كيفاش كنطلق من اون ماي وكنبدا ندير لا ريبيتيسيون ديالها في لاسباس حتى كنبني ان ريزو. Voilà. Donc on a dit les vecteurs de base d'Yana, vecteur A, B, et C. فوالا هنا ممكن نتراسيو اي رونجي ونحددو ليه لي زانديس ديالو تو سامبلومون، بحال مثلا هاد لارونجي. يلا كيفاش غنديرو نحددو لي زانديس ديال هاد لارونجي هذا؟ وكنشوفو تو سامبلومون لو بروميي بوان اللي كيقطعها من بعد لوريجين هي هادي، دونك الا درنا لها الاسبات ديالها فين غنلقاوها، دونك كنلاحظوا انه كيقطع هاد النقطه. يلا الا درنا الاسقاط ديال هاد النقطه هادي على بي، دونك الا درنا لها الاسقاط نديرو لها الاسقاط فين غتجي، نديرو الاسقاط بالمناسبه على هاد لو بلون. يلا حددوا وي حددوا لي لي زانديس ديال هادي شحال عندها بارابورا، هي ولات هنايا سميها ام، شحال عندها بارابورا اكس؟ فهمتوا ما حنا سقطنا على اكس شحال عندها؟
2 2 شحال عندها بارابورا إيكغيك؟ 1 ديجا sur 3 علاش 1 سيغ 3؟ راك متفقة معايا أن هنايا عندك واحد وهنا عندك جوج، دونك عندها جوج بارابورا أ، شحال عندك هنا؟ أ، دونك أ، شحال عندها بارابورا زد؟ احنا سقطنا على زد مباشرة، شحال عندها؟ تخي بيان. دونك هنا الى حددنا واحد الفيكتور تي، شنو غادي يكونوا؟ دونك غادي نكتبوا على شكل ديال يو ا بلس في بي بلس دبليو في سي. دونك غتكون عندها تو سامبلومون دو ا بلس ان بي اللي هي بي بلس ان سي اللي هي سي. سي بون. دونك هادو هما لي كوردوني ديال هاد. دونك وبالنسبة لي زانديس ديال هاد لارونجي هما تو سامبلومون دو ان ا. دونك هادو هما لي زانديس ديال هاد لارونجي. بقالنا دابا نعطيو ان اوتر اكزومبل. أستاذ مازال ما فهمتش الإسقاط مزيان في هاد التخي ديمونسيونيل. دابا بغيت تحددي لي كوردوني ديال هاد النقطة هادي. هنا عندك لاكس زد، هنا عندك اكس، وهنا عندك ايغريك. بغيتي تعرفي هاد النقطة شحال كترتفع على زد، شنو غديري؟ اسقاط على زد، شحال كترتفع على زد؟ وي اه. الا بغيتي تحددي لي كوردوني ديالها بارابورا اكس بارابورا ايغريك، عندك جوج ديال الطرق، يا اما تسقطيها حتى تولي هنا وتشوفي شحال كتبعد لك على اكس وشحال كتبعد على ايغريك، ولا تاخدي عاوتاني هنا اكس وتاخدي هنا ايغريك وتجيك سهله. دونك شحال كتبعد النقطه ام على اكس؟ تبعد بواحد، وايغريك كتبعد بواحد. سي بون ماتنو، وي وراه هادشي اللي درناه هنايا. لنفرض حنا نديرو الطريقة الثانية، لنفرض خديتي اكس هنا و ايكغيك هنايا، شحال كتبعد لك على اكس؟ جوج. شحال كتبعد لك على ايكغيك؟ واحد. سي بون. يعني يا اما كتهبطيها لوريجين ولا كطلعي لوريجين لعندها تو سامبلومون. ولكن هادشي غير باش كنحددو اكس مع ايكغيك، اما زيد راها واضحة، زاد هي الارتفاع، شحال ديك النقطة كترتفع على المحور زاد. سي كلار وي فوالا. دونك الا خدينا ان نوت رونجي مثلا كي باس بار لوريجين هنا، يلا تقدري تحددي لي لي زانديس ديال هاد لارونجي، ساشون بيان كو لو برومي بوان اللي كيقطعها هاد لارونجي هي هادي. وي اه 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 تري بيان. دونك عندك ان بارابورا اكس صحيحه، ان بارابورا ايغريك صحيحه، ولكن بارابورا زد متاكده واش ان؟ شحال كت زيرو زيرو فوالا. دونك هاد لارونجي بحال اللي قلتي كيقطع ليا غير ان اسباس بي ديمونسيونيل، السي ديالو كتساوي زيرو. دونك غادي نقول ان الفيكتور دو باس ديالي تي هي تو سامبلومون واحد ا بلس واحد بي بلس زيرو سي، و زيرو في سي هي زيرو نيس. دونك غادي تكون عندي تي هي A plus B tout simplement. Clair.
Oui, monsieur. Voilà, ناخذ عاوتاني ان ديرني رونجي نحددوا ليه لي زانديس ديالو. هذا دونك لو بروميي بوان هي هادي. يلا حددي لي لي زانديس ديال هاد لارونجي. وي كيل سون لي زانديس دو سيت رونجي. يلا عندك جوج ديال الطرق، يا اما انت ها لوريجين ديجا مرسوم هنايا، يا اما تسقطيهم لوريجين ولا تطلعي لوريجين عندهم. دو دو شحال بارابور ا زد؟ زيرو. لا نو وزيد كتشوفي شحال كترتفع على الاصل، حيت راه الاصل الحقيقي هو هذا، داك الاصل الثاني اللي درنا حنا الفوق غير باش نحددو اكس و ايغريك. مي الا شتي هاد الطريقه هادي غادي تلفك، شوفي نحيدوها مابقاوش نديروها كاع باش ما تبقاش تخربك مع زيد. غادي نديرو الاسقاط كما معروف. الاسقاط شنو هو؟ اسقاط هو هاد النقطه هادي غادي نكون غادي يكون كنسقطها لهنا، فهمتي؟ دونك كتعطيك هنا دو دو، ولكن راه فاش كندير اسقاط كنحتفظ بالارتفاع ديالها. شكون اللي خلاني نسقطها اصلا؟ لانني ما قدرش نتخيل شحال كتبعد على اكس وشحال كتبعد على ايغريك، دونك كنسقطها عموديا باش كنشوف شحال كتبعد على اكس وشحال كتبعد على ايغريك. اما شحال كتبعد على زد راه واضحه بلا ما نحتاج ندير الاسقاط، باينه مرفوعه بواحد. سي بون دونك دو دو كومبيان؟ تري بيان دو دو ان. دونك فيكتور ديالنا اللي تكون هي هادي تو سامبلومون تي. دابا استاذ هاد الاسقاطات اللي كنديروش اي تسمى بروجيكسيون بروجيكسيون واش لا هاد لي كوردون اللي كنلقاو هكا هما كارتيزيان ولا كارتيزيان؟ وي كيتسموا لي كوردوني كارتيزيان دو بي بلس ان سي. سي كلير واضح كيفاش كنحددو وي لي سي زانديس كلير. ديال لارونج؟ سي بون. دونك دابا نقدرو نرجعو للكور ديالنا. مسيو هادوك لي زانديس لي كنلقاوهم نيت لي كوردون غيدويت لا هادو كيتسموا لي زانديس، ماشي لي زانديس، ماشي هما لي كوردوني، باش نتفقوا على النقطه. لي زانديس ديال لارونجي كنوصفو المستقيم، اوكي، ديال مستقيم. لي كوردوني ريدويت ديال الذره، ديال الاتوم، اوكي، ديال الموتيف. سي بون. كل موتيف كنحددو ليه لي كوردوني ديالو بوحدو. احنا غنشوفو فوالا. دونك هادشي اللي كاين هنا. ابخي دونك دابا غادي نشوفو لا نوسيون د لا ماي. لا ماي تو سامبلومون هي واحد كوريسبون ا اون بورسيون دو بلون تيل كو بار ترانسلاسيون دون لي دو ديريكسيون دو لاسباس ديفيني فيكتور ا اي بي اللي ديفيني لونسومبل دو ريزو. دونك مثلا شنو هي لا ماي؟ فاش كنحدد دوك لي فيكتور دو باز، كتحددي هنا الفيكتور ا هنا فيكتور بي، كتشوفي لو باراليل مع ا ولو باراليل مع بي، كتلقاي واحد لاماي. هادي هي لاماي تو سامبلومون، كتكون محاطة بدوك لي دو فيكتور دو باز. نقدرو نلقاو اون انفينيتي ديال لي ماي. نقدر مثلا واحد اخر يجي ما يختارش هادي هي لاماي، يقولك مثلا لاماي هي هادي. سي بون. دونك الا اختار هاد جوج كون فيكتور دو باز، هنا ا وهنا بي،
فدونك شنو غادي ندير الباراليل مع A والباراليل مع B، وهاني لقيت اون اوتر ماي تو سامبلومون. نقدرو عاوتاني نديرو المهم كاينه اون انفينيتي ديال لي ماي كون بو تخوفي. المهم داك لا فورم جيومتريك كي سو ريبيت دون لسباس هو لا ماي. دونك انا غادي نشرح شنو الفرق ما بين لا ماي بريميتيف ولا ماي ملتيبل. لا ماي باغ اكزومبل اون بلون، هادي سي تي ماي بريميتيف. علاش بريميتيف؟ غادي يكونوا غير لي سومي هما اللي عامرين. غير لي سومي هما اللي عامرين، ولكن هنا ضروري باش كنقولوا 100% راه بريميتيف كنحسبوا لو نومبر ديال لو موتيف بار ماي. دونك شحال من موتيف عندك هنايا؟ وي شحال من موتيف عندك؟ 4 فوا و ان سور كل كره شحال؟ ان سور ان سور 4 ان سور 4 تري بيان، حيت الربع الربع هو اللي كينسمى عندك المربع. دونك 4 واحد على 4 بار ماي وي. دونك سي ان موتيف بار ماي. دونك بريميتيف يعني من ان جاي لا ملتيبليسيتي ديالها كتساوي ان. بار كونتر الى بغينا نحسبوا هاد لاماي هادي شحال موتيف كاين عندك هنا؟ يكون عندنا هذاك ان ونزيدو ان سور دو. علاش ان سور دو؟ حيت هذيك لو موتيف اللي كاين في لو سونتر راه غادي يكون بارطاجي اونتر دو. لا باش عرفتيه بارطاجي اونتر دو؟ راه ماشي 3 ديمونسيون، هادو راه 2 ديمونسيون. فاش كيكون عندك مكعب، هذا راه ماشي مكعب، هذا راه مربع. وي دونك هذيك واحدة غادي تبقى بروبر لا ماي. غتبقى بروبر لا ماي. فاش كيكون عندك مكعب تما عندك الصح، كتقولي راه كاين واحد المكعب الفوق، اما المربع راه عندنا الا زدتي مربع الفوق راك ما بقيتيش في دو ديمونسيون. حنا دابا راه خدامين في دو ديمونسيون، كنحاولوا نضبطوا لا ملتيبليسيتي في دو ديمونسيون. دونك ام ايغال ان بلوس ان ايغال دو. دونك اون فوا كنكونو سوبيريور ا ان كنقولو ملتيبل. اوكي، هذا هو المعنى ديال ملتيبل عكس ديال بريميتيف. دونك لا ماي اون بلون سون دي اون بلون سون دي ماي ا ان نو، كاينه ان نو. دونك سو سون دي ماي ديت بريميتيف، و لي ماي اون غري بوسيد دو نو. سو سون دونك دي ماي ملتيبل. دونك نزيدو نفهمو اكثر. نحاولو نخدمو على هاد لا ماي. دونك الى خدمنا على هاد لاماي عندنا 1 2. يلا شحال موتيف كاين هنا؟ 2 تري بيان. دونك هي 4 فوا 1 سور 4 ياك، بلس شحال؟ 2 فوا 1 سور 2. تري بيان، 2 فوا 1 سور 2 دونك هي 2. دونك تالي سي اون ماي ملتيبل. فوالا، دونك هنا كنتعرفو على لي ديفيرون تيب ديال لي ماي. كاينه اون ماي بريميتيف ولا سامبل لوغسك نو كونتيان كان سول نو. فوالا بحال لي ماي اون بلون، لا ماي ايميل ديت ملتيبل لوغسك كونتيان بليزيور نو. اوكي، كتر من واحد. لا ملتيبليسيتي ام ريبريزونت لو نومبر دو نو كو كونتيان اون ماي ملتيبل. فوالا لي ماي اون غري سور لو ريزو دو تو سون دي ماي ملتيبل. فوالا ديجا حسبناها. لاماي ايديت اليمونتير، امتى كنقولو بالراه لاماي اليمونتير؟ لوغسكيل كوغيسبون على بورسيون مينيمال، يعني اصغر جزء اللي كيتعاود كي باغ ترانسلاسيون دون لي 3 ديريكسيون دو ليسباس ديفيني لي فيكتور ا اونير ا بي اس سي بيرمي، كيمكنونا اننا نعاونو نبنيو الريزو كريستالون. سي بليزيور بوسيبيليتي اكزيست لو شوا سو بورت سور لاماي بريزونتون لو ماكسيموم ديليمون دو سيميتري.
Yani le plan, l'axe, le point, la main élémentaire peut être primitive ou multiple. مثلا تخيلي معايا نرجعوا هذه الجملة الأخيرة مهمة. إلا لاحظتي هنايا بإمكاننا نخرجوا بزاف ديال لي ماي ياك. كاين دونك غادي نحاول ندير هكا. هنا كاين اللي غيخرج لنا ماي بحال هكا، وكاين اللي غيخرج لنا ماي بحال هكا، شتي؟ دونك هادو بجوجهم بريميتيف، ولكن شكون هي الاليمونتيغ في نظرك؟ دونك باش كنحدد شكون هي لا ماي اليمونتيغ كنشوف هادي واش عندها سونتر دو سيميتري، عندها هادي حتى هي عندها سونتر دو سيميتري. جو بوز لا كيستيون عاوتاني، شحال من بلون دو سيميتري هنايا؟ دونك عندي هنايا ان دو، عندي تخوا كات، دو ميم عاوتاني هنا ان دو تخوا كات. دونك فاش كنلقى عندهم جوج نفس لو نومبر ديال لي سيميتري كنقول راه دونك بجوجهم ما كاينش مشكل، بجوجهم يكونوا اليمون، بجوجهم دي ماي اليمونتير. سينو الا لقيت وحده غالبه الاخرى في لي سونتر دو سيميتري، بحال مثلا لقيت مثلث ياك، لقيت واحد لا ماي على شكل مثلث وواحد لا ماي على شكل مربع. المربع مربع يكون تري تري بيان، ولا ماي اليمونتير لان فيه 1 2 3 4، وهاد السونتر هذا هي 5. بار كونتر المثلث فيه فقط واحد جوج ثلاثة، اوكي، يعني تو سامبلومون اربعة ديال لي سيميتري غلبو ثلاثة، دونك لا ماي اليمونتيغ هي المربع. فوالا دونك لو ماكسيموم ديليمون دو سيميتري بلون اكس بوان لا ماي اليمونتيغ بو تيتر بريميتيف او ملتيبل. دون ان ريزو 3D لا ماي اليمونتيغ اي ان بوليدر ا 6 فاس. دونك في الريزو 3D توجور لي ماي اليمونتيغ كيكون عندهم 6 ديال الاوجه باراليل 2 ا 2. مثلا هذا الي باراليل لو بلون انفيريور باراليل مع لو بلون سوبيريور، هذا الي باراليل لي جي ا غوش باراليل مع ا دروات، و عاوتاني هاد لافاس هنا باراليل مع لي لور اي انسي دو سويت. caractéristiques de la maille élémentaire. Donc déjà douina la chi chaque maille élémentaire katmise la cd les vecteurs de base a b ma c. Très facile s'il vous plaît. Alors, caractéristiques de la main élémentaire. La main élémentaire est caractérisée par voilà A, B, C. Donc toujours une main élémentaire 3D qui connaît la tolo l'ard ou l'artifère. Had A, B, C qui sont les paramètres linéaires. دونك الا قالك فشي كاستيون ديتيرميني لي بارامتر لينيير، يعني غتقولي ليه شحال كتساوي ا وشحال كتساوي بي وشحال كتساوي سي. كاين عاوتاني الفا بيتا غاما، هادو كيتسماو لي بارامتر اونغولير. Les paramètres angulaires j'ai une l'angle. Donc les paramètres de la main ABC arrêtent du polyèdre qui représente
respectivement la norme des vecteurs A, B, C, typiquement. Donc, on peut les calculer tout simplement en Armstrong. L'Armstrong qui s'avit 10 os naqis 10 mètres. Ou les paramètres angulaires, et ainsi de suite. On a déjà expliqué la chaîne qui s'appelle gamma. Oui. Voilà alpha ou bêta. Donc, quelle que soit la maille, son volume peut être calculé par le produit mixte. Je pense donc le produit mixte, quand voilà produit scalaire, mais produit vectoriel. Donc, maintenant, il y a un cube. كان عندك واحد لا فورم جيومتريك كيلكونك مطلب منك تحسبي لو فوليوم. هذا الفوليوم هذا مهم بزاف. دونك انا شنو كنعرف على الكوب؟ عنده ا وعنده بي وعنده سي، يعني لو فيكتور دو باز ا بي سي. كيفاش كندير نحسب لو فوليوم؟ A fois B fois C ou quand bah, fais-je quand j'ai deux les vecteurs, j'ai une zéro fois sinus l'angle entre A et B. Très bien. Donc V égale A. Had le point indique que c'est un scalaire. Quand tu fais le caos, B ma C vectoriel. Donc le produit scalaire, le produit BFC vectoriel. Donc fais-je qu'un hido. Donc très bien, qu'un goulot A fois B fois C fois sinus dielage. Sinus dielage L'angle. à l'angle, très bien. Mabin P Mabin P ou ou C. C, très bien. Donc il a de map A à l'angle Mabin P ou C. Donc je connais l'angle Mabin P ou C. Il y a l'angle Mabin P, pi sur 2. Donc V égale A fois B fois C fois sinus de pi sur 2. Sinus de pi sur 2 ou 1. Donc V égale A fois B fois C. Il a Égal quel... à distance 3. Très bien. Donc avec A égale B égale C. Donc V égale A à la puissance 3. Tout simplement. غير نسد دابا سينوس ديك الزاوية باش كنعرفو اين الزاوية اللي غناخدو سينوس واحد لونجل هكا ايه السينوس ديال لونجل، هاد لونجل هادي راه كتكون باينة من الشكل. بحال دابا هنا راه باينة زاوية قائمة. لا زعما غنعرفو اننا غادي ناخد مثلا سينوس الزاوية اللي كاينة ما بين بي و سي ولا بي و ا ولا ا و سي. حيتاش حنا بدينا في الاول بأ. D'accord. دونك بحال كديري هكا أ في بي في سي، الاولى كتعزليها كتفتحي لي بارونتيز وكتاخدي لونجل ما بين بي و سي. اوكي Oui. الوغ لا ماي اليمونتير ديمونسيون سيميتري est une caractéristique d'une face solide donnée. Ces dimensions peuvent être déterminées expérimentalement par diffraction. مهم كاين دي ميثود اللي هما تيوريك، يعني كنعتمدو على الماط باش نحددو لي بارامتر، وكاين دي ميثود اكسبيريمونتال، يعني كنعتمدو على لا ديفراكسيون ديال لي ريون زيكس. فوالا، دونك هادي ديجا شرحناها ياك. ان اتوم سيتوي او سومي، لي سومي كنضربو في واحد على 8 ياك، وي لاغيت كنضربو في واحد على 4، و لا فاس كنضربو في واحد على 2. تو سامبلومون واضحة. ان situé à l'intérieur, quand on tout simplement fois les anneaux qui sont 100% que nous avons mis dans le mojissa. Adi wad hanfout sur hayak. oui, c'est compris. Très bien, donc d'abord nous chauffons le motif. C'est le motif déjà arrivé. Que ne c'est pas la peine. Après, had les formules chimiques, mais d'où est-ce qu'elles sont? مثلا اون بو تروفي مثلا بارفوا كنلقاو
كنعطي ان اكزومبل بارفوا كيكون عندي دي زاتوم ديفيرون، مثلا كنلاحظ ان دي زاتوم مثلا نسميهم ا كيشدوا لي سومي، هادو اللي بالاحمر سو سون دي زاتوم ا، وندير عاوتاني دي زاتوم بالزرق كيشدوا لي سونتر دو فاس. نسميهم لي زاتوم بي. دونك هنا الا بغينا نحسبوا لو نومبر ديال لي زاتوم ا، شحال كيساوي لو نومبر ديال لي زاتوم ا؟ وي و 6 فوا 1 سور 2 الا الا نو ا وي 1 سور 4 و 1 سور 4 8 1 سور 8 فوالا 8 فوا 1 سور 8 ايغال ا. شحال هو لو نومبر ديال لي بي؟ 1 sur 2 fois 6. دونك هنايا الى جينا نحسبو نحددو لا فورمول بروت، شكون هي لا فورمول بروت؟ هي ا. دونك كنجي كنكتب سو سامبلومون ا، لقيت فيها شحال؟ واحد. اوكي، و بي شحال لقيت فيها؟ ثلاثة. هادي كتسمى لا فورمول شيميك ا بي 3. دونك كنكتبها على الشكل ديال ا بي 3. سي بون، هادي كتسمى الفورمول ديال الكومبوزي. يعني الا سولتك شحال من ا بي 3 كاينه في هاد الشيما كامله؟ وحده. تري بيان، دونك لو نومبر دو ا بي 3 ايغال 1. اون موليكول par mai. C'est bon. Donc une molécule par mai. Oui. Après, parfois quand le cas اختلاف le nombre. مثلا وداك اوسط ديما واحد ماشي بالضرورة، يقدر يكون عندك مثلا لي سومي مع لي سونتر دو فاس. نعطيك اكزومبل، يقدر يكون عندك ا كي اوكيبي ماشي غير لي سومي، كي اوكيبي مثلا لي سومي و لو سونتر دو كوب. سي بون. وعندك عاوتاني بي كي اوكيبي لي سونتر دو فاس. نورمالمون تكون عندك ثلاثة. يلا حسبي لي لو نومبر ديال ا. هما اللي بالحمر الوسط وي ان وهذيك الوحده اللي الوسط بلس ان وي ان سور ويت فوا ويت بلس ان لا دونك هي تعطيني دو فوالا. شحال هو هادو لي سونتر ديال لي ميليو ديال لي زاغيت غادي يكونوا ان سور كاتر و فوا دوز تري بيان، فوا دوز هي ثلاثة، زائد لي سونتر دو فاس شحال؟ بلس 1 سور 4 اي او لي سونتر دو فاس بلس 6 فوا 1 سور 2 اللي هي فوالا 3. 3 وي فوالا كيقال 6. دونك كتكون عندنا A2 BH A2 B B6 très bien. Voilà qui est là, ce n'est pas une formule chimique.
لان فيها شيء ممكن نزيدو نصغروها باش تعرفي انها سني با اون فورمول كيميك. دونك الا قلت لك مثلا فوالا ا دو بي، راه ممكن نقسمو بالاصغر قاسم مشترك نقسمو على جوج تنين فوالا على جوج هنايا. دونك كتولي لنا شنو لا بلو بيتيت فورمول كيميك لي تري بيان ا بي 3. دونك الا سولتك شحال من ا بي 3 كاينه، يسأل علاش اون سول؟ شحال؟ خوا علاش تخوا؟ دو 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 فوالا، دو أب بي تروا، سي بون، دو أب بي تروا باغ مان. سي كلاغ؟ وي مسيو. فوالا هذا هو داك العدد اللي قلنا بحال دو ا بي 3 دو ا بي اتسيتيرا، هو اللي كيتسمى لو زد. اوكي، لو نومبر ديال كيتسمى لو غروبمون فورمولير، لا لو نومبر دونتيتي فورمولير كونتوني دون لا ماي. سي كلير؟ وي فوالا. دونك دابا نشوفو، دابا عاد غندوزو شنو هو الفرق ما بين لي كوردوني كارتيزيان و لي كوردوني ريدويت دي نو. Alors, on va voir un exemple. مثلا إذا كان عندنا واحد كوب، بغينا نحددو لي كوردوني كارتيزيان، نبداو بلي كوردوني كارتيزيان ومن بعد ندوزو للريدويت. عندك واحد لو موتيف هنايا، هنا عندك اكس وهنا ايكغيك وهنا زد. شحال هما لي كوردوني كارتيزيان ديال هاد لو موتيف؟ شحال كيرتفع على اكس على ايكغيك وعلى زد؟ وي وي شحال؟ تري بيان. هادو كيتسموا كارتيزيان. كوردوني كارتيزيان. الو، الا بغينا نردوهم ريدويت شنو غادي نديرو؟ غنلاحظوا ان هاد الام هادي راها بحال هاد الام اللي هنا، بحال هاد الام اللي هنا، بحال هادو كلهم ils sont identiques. عرفتي علاش؟ لانه في كل نقطه من هاد النقط يمكن لي ناخد شنو اوريجين. فوالا، يمكن لي ناخد ان روبير بيسكو جي لو دووا انني ناخد لو روبير في شاك نو. دونك الا بغيت نرد هاد ال ان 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 ريدويت شنو غندير؟ غنختزلهم. دونك غادي نختزلهم، الاختزال هو لا ريدكسيون. اوكي، ريدويت احداثيات المختزله. دونك فاش نختزلهم غيوليو ليا زيرو زيرو زيرو، سي بون. دونك هنايا هادشي علاش كنقولو لي كوردوني ريدويت ديال لي سومي توجور. شكون هما لي كوردوني ريدويت ديال لي سومي؟ زيرو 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 زيرو. دونك حنا نو زالون نو زانتيريسي سولمون على فوالا، نحاولو نركزو على لي كوردوني ريدويت وفقط، ما غاديش نخدمو بلي كوردوني كارتيزيان. دونك شنو غادي نديرو دابا؟ غادي نحاولو نتدربو اننا نحددو لي كوردوني ديال فوالا كاع لي بوزيسيون لي كاينين في الكوب. دونك ناخدو
دونك نبداو باول اتفقنا دابا سالينا مع لي سومي قلنا 000 غادي نوطيوها هنايا تو لي سومي 000 انا دابا نشوفو لي سونتر دو فاس خدي معايا هاد سونتر دو فاس هنا عندك اكس وهنا عندك ايكغيك دونك شحال كتبعد هادي على اكس ان دومي ان دومي زيرو تري بيان دونك غادي نشوفو دابا لي سونتر دو فاس دونك حنا لقينا الاولى ان دومي ان دومي زيرو كاينه الا لاحظتي وحده مقابله مع الفوق شنو الفرق بيناتهم زيد زاد الفوقانيه زاد ديالها شحال كيساوي والواحد شنو كنديروا ليه كنختصروه كنختصروه بزيرو دونك الا لاحظتي هادو بجوج اللي مقابلين ياك عندهم نفس لي كوردون اون لي ميم تري بيان ايلزون لي ميم كوردوني الا خدينا مثلا هادي جايه في سونتر دو فاس وهادي جايه في سونتر دو فاس حتى هادو بجوج ما يكون عندهم لي ميم كوردوني متفقه معايا دونك الا سقطناها على اكس شحال تعطينا و واي شحال تعطينا يلا حددي لي لي كوردوني هاد البيت ديال هادي وي ان دومي زيرو ان دومي تري بيان ان دومي زيرو ان دومي و الا خدينا على سبيل المثال هادي اللي جايه في لافاس القدامي واللي جايه في لافاس اللوراني دونك الا سقطناها على ايكغيك شحال تعطينا و الا سقطناها على زد شحال تعطينا زيرو زيرو ان دومي ان دومي تري بيان دونك هنا طريقه سريعه كتلاحظي الزيرو بحال اللي كيعطيك واحد القطر مره كيكون الاخر مره كيكون الوسطاني مره كيكون الاول دونك هادو فين ما تشوفيهم كتعرفي بلي هادو هما لي سونتر دو فاس سي كلير وي وكل جوج ديال لي موتيف متقابلين كيكون عندهم نفس الاحداثيات نفس لي كوردوني فوالا دونك دابا بقى لنا لي ميليو ديال لي زاري طب الا خدينا مثلا كره هنا شحال عندها هادي دونك دابا ندوزو لي ميليو دي زاغيت وي هادي مع هادي مثلا يلا شحال عندها زيرو زيرو ان دومي زيرو تري بيان دونك الزيرو تيتعاود جوج المرات دونك الا لاحظتي هادي مع هادي متقابلين متفقين عاوتاني الا مشينا الا مشينا لهادي اللي جايه في الوسط ديال اكس متقابله مع هادي دونك ايزون لي ميم كوردوني دونك شحال هما لي كوردوني ديال هادي ان دومي زيرو زيرو تري بيان ان دومي زيرو زيرو و الا مشينا عاوتاني لهادي سي ان فين غنمشيو هنا هادي اللي بالليموني زيرو زيرو ان دومي تري بيان لاحظتي فاش كيتعاود الزيرو جوج مرات كنعرف دير راه لي ميليو ديال لي زاغي قاتنا اخر حاجه فاش تكون عندك في السونتر ديال الكوب دونك الا كان عندك اموتي في السونتر ديال الكوب شحال تكون عنده ان دومي وي Ça va vous donner combien? Un demi, un demi, un demi. Très bien. Un demi, un demi, un demi. Voilà, il y a la coordonnée caractéristique du centre du cube. C'est clair? Oui. Oui, monsieur. C'est bon. Donc, je chauffe d'abord.
فهمتي دابا الفرق بين لي كوردوني كارتيزيان ولي كوردوني ريدويت؟ Oui. دونك الى لاحظتي لي Monsieur, كورد شنو هي لا باراغراف اللي بقات لينا دابا؟ بقات لينا فوالا وصلنا هنايا. هادي واقيلا فين حضرتي معانا الله اعلم. Oui, sa ياك peur se délecte de l'art, هنايا ياك s'il te هنايا plaît. فين مرحبا. Oui. دونك صافي اللهم يسر. يلا تنعاودو نديرو راتراباج ان شاء الله لا سيونس ديال الاورغانيك. Merci, يلا monsieur. اللهم يسر. اعانك الله.